درود تنجینا، دکھوں اور تکلیفوں سے نجات کا درود۔ اس درود کے پڑھنے سے سننے سے آپ کی تمام پریشانیاں، مصیبتیں، تکلیفیں دور ہوں گی۔ درود تنجینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد صلاۃ تنجینا بہا من جمیع الاحوال والآفات وتقضی لنا بہا جمیع الحاجات وتطہرنا بہا من جمیع السیئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات أغثني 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 يا إلهي إنك على كل شيء قدير اللہم صل علی سیدنا محمد النبی الامی وآلہ وبارک وسلم۔ اس درود کے پڑھنے سے آپ کی تمام مصیبتیں، تمام تکلیفیں، تمام پریشانیاں، دکھ تکلیف سب دور ہو جائیں گے۔ اس درود کو پڑھو اور سنو، جزاک اللہ۔ درود تنجینا، دکھوں اور تکلیفوں سے نجات کا درود۔ اس درود کے پڑھنے سے سننے سے آپ کی تمام پریشانیاں، مصیبتیں، تکلیفیں دور ہوں گی۔ درود تنجینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد صلاۃ تنجینا بہا من جمیع الاحوال والآفات وتقضی لنا بہا جمیع الحاجات وتطہرنا بہا من جمیع السیئات وترفعنا بہا عندک علی الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات أغثني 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 يا إلهي إنك على كل شيء قدير اللهم صل على سيدنا محمد النبی الامی وآلہ وبارک وسلم۔ اس درود کے پڑھنے سے آپ کی تمام مصیبتیں، تمام تکلیفیں، تمام پریشانیاں، دکھ تکلیف سب دور ہو جائیں گے۔ اس درود کو پڑھو اور سنو، جزاک اللہ۔ درود تنجینا، دکھوں اور تکلیفوں سے نجات کا درود۔ اس درود کے پڑھنے سے سننے سے آپ کی تمام پریشانیاں، مصیبتیں، تکلیفیں دور ہوں گی۔ درود تنجینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی
سیدنا محمد وعلى آل سیدنا محمد صلاة تنجینا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات أغثني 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 يا إلهي إنك على كل شيء قدير اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآلہ وبارک وسلم۔ اس درود کے پڑھنے سے آپ کی تمام مصیبتیں، تمام تکلیفیں، تمام پریشانیاں، دکھ تکلیف سب دور ہو جائیں گے۔ اس درود کو پڑھو اور سنو۔ جزاک اللہ۔